اے مارکا اندھاری دا حال ہی وے، رات اندھاری ہئی ہے۔ کھمبا سارا بجلی والا ڈھہ ڳئے، ݙیہدے پئے وے۔ ٻہوں نقصان تھی ڳئے ساݙا تاں۔ تے تہاکوں ایݙو والی سائیڈ کنے ݙکھلینا میں۔ ݙیہدے پئے مارکا، اتنا سارا پاݨی کھڑ ڳئے۔ اے تقریباً 2، 2 فٹ تلا اتھاں اگر پاݨی کھڑے تھی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں واجد خان تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل قلندرانی منڈا۔ جتنے دوست ساݙے چینل تے نویں وے، ساݙے چینل کوں جلدی جلدی کر کے سبسکرائب تے ولا کرنے ویڈیو شروع۔ اڄ دی جیڑھی ویڈیو ہوسی ٻہوں ہی زبردست ہوسی۔ رات ساݙے کنے آئے، مطلب بارش آئی ہے تے اندھاری آئی ہے، فل نقصان تھی ڳئے، بارش فل ڈھیر آئی ہے۔ تہاکوں ول ݙکھلینا، ہک تے اتھے ساݙے گھر دے نال جیڑھے بجلی والے کھمبے ہوندے ہن، ہک او کھمبا مطلب ڈھہ ڳئے، درخت وغیرہ ڈھہ ڳئے کوڑ تے۔ ٻہوں گندی اندھاری آئی ہے تے ٻہوں گندا نقصان تھی ڳئے۔ تے ول ساݙے نال نال رہسو، تہاکوں ݙکھلینے ہیں، ٻاہروں دا وزٹ کرینے ہیں۔ یہ دیکھیں ویور، یہ ہیں ہمارے چھوٹے چھوٹے لیلے۔ اساں انہاں کوں ڈھک کھڑائے، ٻاہروں بارش ہئی۔ تے اے ہݨ تہاکوں ݙکھلینے ٻاہروں دا ماحول۔ اے ݙیہدے پئے وے ساݙی کچی کوٹھی ہے، اتھاں اگر ساݙی کوٹھی ہے سارا پاݨی آ ڳئے، ݙیہدے پئے وے اتنا سارا۔ تے ول اتھاں اگر اساں گارے والی بن چ مطلب ݙتی ہے۔ بارش ہے یہ کافی ساری ڈھیر، ݙیہدے پئے وے۔ اے جیڑھے اتھاں اگر گھر پر مطلب لتھے پئن، بارش ہے یہ تے اوہا لہہ ڳئی ہے۔ تے ہݨ تہاکوں ایݙو دا ماحول ݙکھلینے اساں۔ اے ݙیکھ گھنو مارکا، اتنا ساری بارش ساݙے کنے آئی ہے۔ اے تقریباً فی الحال آندی کھڑی ہے ہالی، اتنا ساری بارش ہے ساݙے کنے، ݙیہدے پئے وے چودھاروں پاݨی پاݨی ہے۔ اے مطلب ساݙی کوٹھی ہے تے اتھاں اگر بارش ہے، کوڑ دا پاݨی کھڑ ڳئے۔ تے تہاکوں ایݙو والی سائیڈ کنے ݙکھلینا میں۔ ݙیہدے پئے مارکا، اتنا سارا پاݨی کھڑ ڳئے۔ اے تقریباً 2، 2 فٹ تلا اتھاں اگر پاݨی کھڑے تھیا۔ میں کہ کیوں نہ ہووے، ویوریں کوں ویڈیو بݨا تے شیئر کر ݙیواں۔ آہا، دریا سمندر بݨیا کھڑے اڄ اتھاں اگر۔ ݙیہدے پئے وے۔ کیا ہی بات ہے۔ اے مارکا اندھاری دا حال ہی وے، رات اندھاری ہئی ہے۔ کھمبا سارا بجلی والا ڈھہ ڳئے، ݙیہدے پئے وے۔ ٻہوں نقصان تھی ڳئے ساݙا تاں۔ مکمل کھمبا ادھے ترٹ ڳئے، اتنا اندھاری آئی ہے۔